بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ڀائرو ساٿيو ٻڌندڙو اڄ اسان جو قصو هلي ٿو پيو اڃا قصو چار درويش ان جا اسان 10 پارٽ بيان ڪري چڪا آهيون يعني 10 قسطون اڄ ان سلسلي جي يارهين ڪڙي، يارهين قسط توهان کي اسان ٻڌائينداسين. اميد آ ته توهان کي ڏاڍو قصو پسند ايندو، اسان جي محنت ثاب پوندي. ڪلهه توهان کي اسان ڏهين قسط ۾ ٻڌايو هوسي ته بادشاهه هن کان پڇيو هو، جڏهن هن سڄو قصو پنهنجو خواجه ٻڌايس ته بادشاهه پوء چيس ته هاڻي تنهنجو برابر ڏوهه ناهي، تون جيڪو هنن سان اها حالت ڪرين ٿو ۽ ڪتي کي عزت ڏين ٿو، تنهنجو ڏوهه ناهي، تون صحيح آن پنهنجي جاء تي، پر هاڻي هڪڙي مون کي ڳالهه ٻڌاء ته اهي جيڪي ڪتي کي تو 12 موتي پاتا آهن، مون وٽ ته هڪڙو موتي هو. تو وٽ اهڙا 12 موتي جيڪي ڪتي کي پاتا ٿي، اهي موتي تو ڪيڏانهن آندا؟ پوء وري ان جو هن قصو بيان ڪيو ته مون کي 12 موتي اهي ڪيئن مليا. اهو ڪلهه توهان کي اسان ڏهين قسط ۾ ٻڌايوسي، جنهن ۾ هن ٿورو مختصر مان توهان کي ٻڌائي وڃان ته هن چيو ته هڪڙي ڏينهن مان پنهنجي شاهه بندر جو عهدو جو مون کي مليو ته مان اتي ان پنهنجي محل جي ڪوٺي تي چڙهيو بيٺو هوس، هيڏي هوڏي نهاريم پئي، سامهون جهنگ مان ٻه ماڻهو مان کي ڏسڻ ۾ آيا، پر الائي ڪهڙو هنن جو هليو هيو، نوڪرن کي ڊوڙايم، اهي انهن کي وٺي آيا، مرد هيو ۽ مائي هئي، گڏ هڪڙو چئن سالن جو ٻارڙو هن جيڪو پويان ٻڌل هن جيئن پٺارڪ ٻڌبي آ انهي ۾. مائيء کي مان گهر موڪليو، باقي پاڻ مان هن کي ويهاريو، ڏٺم هن جا صفا اس تي رنگ ڦٽل، ڪارو ٺوٺ رنگ، ننهن جانورن وانگر وڏا. پوء پهريون ته هن مون کي چيو ته اسان کي ماني کاراء، جو اسان ڪي ڏينهن ٿيا آهن اسان ماني نه کاڌي آهي، رڳو گاهه ۽ پن کاڌا اٿئون. مان ماني کارائيمانس، پوء مان هن کان پڇيو، پوء هن پنهنجو قصو ٻڌايو. هن ٻڌايو ته مان به ڪنهن سوداگر جو پٽ هيس، آذربائيجان ملڪ ۾ ڄائو هيس. قصو ڪوتاهه پوء چيائين مان ننڍو ئي هيس ته ڏهن 12 سالن جو ته مون کي پنهنجو پيء هندستان سفر تي وٺي ويو. پوء اتان به اسان واپار ڪري ۽ موٽون پيا وري ٻئي ملڪ. پوء ائين قدرت رب جي جهاز اسان جو تباهه ٿي ويو سمنڊ ۾. پوء منهنجو پيء به انهي ۾ ويو، سڄو ساز سامان جيڪو هيو اهو به ويو هليو. پوء چيائين، مان لڙهندو لڙهندو ڦٽو هٿ اچي ويو، حياتي هئي، اچي ڪناري تي پهتس. پوء اتي ڏٺم ماڻهو هيا اگهاڙا، ڪارا، ٺوٺ، صفا. چڻن جي پوک هن، اهي چڻا پٽي باهه تي سيڪي کائن پيا. ٻولي الائي ڪهڙي هن، مان نه پيو انهن جي ٻولي سمجهان، نه منهنجي ٻولي پيا سمجهن. مون کي به ڏنن کائڻ لاء، مان کاڌا. رات رهيس، پوء مون کي اشاري سان رستو ڏسين. مان اهو رستو وٺي آيس، هڪڙو دڙو ڏٺم ڪارو، سرمي وانگر، اتان ٽپيس، وري هڪڙو ڪوٽ ڏٺم، سڄو پٿر جو ڪوٽ، جنهن کي تالو ڏنل هيو، ڪا لنگهڻ جي جاء ڪانه هئي، انهي کان پوء اڳتي ٽپيس، هڪڙو شهر هيو، انهي شهر ۾ اندر ٽپيس، جيئن شهر ۾ ٽپيس ته هڪڙو ماڻهو مليو، انهي منهنجي ڏاڍي عزت ڪئي، مون کي مسافر سمجهي منهنجي ڏاڍي عزت ڪئي، پر مون کي اچڻ پهريون ئي اهو چيائين ته تون هتي آيو ڇو؟ هتي تون آيو ڇو؟ پوء چيائين مان رات رهيس، صبح جو هن مون کي ڪوڏر ڪهاڙي، ڪوڏر ۽ ڇاڻي ڏني ۽ ڳوٿري ڏني ته اهو جيڪو دڙو ڪارو ڏسي آئين هين، اتي وڃي کوٽ، جيڪا شيء ملئي ڇاڻي ڳوٿري ڀري آ. مان جو اتان وڃي ڀري آيس ته رڳو موتي ۽ جواهر هيا، ڳوٿري آڻي ڏنيمانس، مون کي چيائين هاڻي اها ڳوٿري کڻ، هتان نڪر ته ڀلو اٿئي. مان چيو ته نه مان. نه ويندم، مان هن شهر کي ڏسندم. هن چيو مڙي نٿو، پوء هن مون کي منڊري ڏني، نشاني ته منهنجو ڀاء اٿئي هن شهر ۾، انهي سان وڃي مل. مان وڃي نيٺ ڳولي انهي سان مليس، هن جي ڀاء سان، اهو به ته شهر جو وڏو معتبر عزتارو ماڻهو هيو. انهي به مون کي چيو ته توکي منهنجي ڀاء جهليو ڪونه؟ مان چيومانس ها انهي مون کي جهليو، پر بس مان چيو ته مان شهر گهمان. چيائين بيوقوف آن، پنهنجي موت کي کڻي آيو آن، پر هاڻي آيو آن. پوء چيائين مان هن وٽ رهڻ لڳس. اهو بت پرستن جو شهر هيو، بت پرستن جو شهر هيو. پوء هن چيو ته هاڻي تون جو هتي رهيو آن ته هاڻي ڪو تنهنجو مان هتي بلو ڪيان. بلو اهو ٿو ڪيان ته توکي مان هڪ ته اچي ويو آهيان هن شهر ۾ هاڻي تنهنجو هتان نڪرڻ ڏاڍو ڏکيو آهي. هاڻي مان توکي وزير جي ڌيء ٿو پرڻايان. تون هلي اتي بادشاهه به ايندو آهي بت وٽ، وڏو جيڪو بت آهي اتي بادشاهه به ايندو آهي، سڀ امير وزير به ايندا آهن، تون اچجان اتي. پوء بادشاهه کي نوڙي هٿ چمجانس، بادشاهه کي نوڙي هٿ چمجان، وزير جي وڃي دامن پڪڙجان، پوء اتي باقي ڪم منهنجو هوندو. پوء مان وڃي ائين ڪيو، بادشاهه پڇيو، مان چيومانس ته سائين، هي منهنجو مائٽ آ، هن کي وزير کي توهان چئو ته وزير هن کي پنهنجي ڌيء جو سڱ ڏي. معنيٰ اتان جي رسم هئي ته اتي ڪنهن کي خالي نه موٽائبو آ. مون کي ان سان شادي ڪراين، ڏاڍو مزي محبت سان رهيس، ڏاڍو مزو هيو، ڏاڍو پئسو ڏوڪڙ، هر شيء، عزت شهر ۾ ٿي وئي، بادشاهه جي درٻار ۾ اچڻ وڃڻ، وزير جو نياڻو هيس. پر مون کي خبر ڪانه هئي، ٻه سال گذريا، منهنجي گهر واري کي پيٽ ٿيو، منهنجي گهر واري جي ڊليوري ٿي، مون کي دائيء ٻڌايو ته ٻار پيٽ ۾ ئي مري ويو آ، ٻار پٽ هيو، پيٽ ۾ ئي مري ويو، سو ان زهر جي ڪري تنهنجي زال به مري وئي. سائين هاڻي مون کي خبر پئي ته مون کي اهي سڀ ڇو پيا جهلن، اصل اتان جو رواج اهو هو جيڪو ماڻهو مرندو هو، ان جي مڙس مرندو هو ته ان سان گڏ زال، جي زال مرندي هئي ته ان سان گڏ مڙس. پيتيون کڻندا ها، ان پيتين هڪڙين ۾ جواهر رکندا ها، ٻي پيتي ۾ چاليهن ڏينهن جو کاڌو پيتو، ٽين پيتي ۾ لاش. پوء مون سان به اها ساڳي حالت ڪين، مون کي به اتان کنين، مون کي به کنين، اهو ساڳو جيڪو ڪوٽ ڏسي آيو هوس، اچي انهي ڪوٽ جو در کولي مون کي اتي اڇلائين، مون کي چين ڀاء هاڻي تون هتي رهندين. اتي آيس، رڳو لاش پيا ها، رڳو لاش پيا ها. نڪرڻ جي ڪا جاء ڪانه هئي، نڪرڻ جي ڪا جاء ڪانه هئي، جيڪو کاڌو به هيو، آهستي آهستي پئي کاڌم، آخر 40 ڏينهن گذري ويا. چوڌاري رڳو لاشن جي ڌپ، باقي جواهرن جون پيتيون، هاڻي اهي منهنجي بک ته ڪونه پئي پوري ڪري سگهن. پوء مان چيو هاڻي نڪرڻ جي به راهه ڪانهي، پوء بس شيطاني هڪڙو ذهن اچي ويو ته ڀلا هاڻي جي جيئرو رهڻو آ پوء جيڪو ماڻهو اتي جيئرو کڻي ايندا ها، معنيٰ شهر ۾ ڪو نه ڪو قضيو ٿيندو هو، جيڪو جيئرو کڻي ايندا ها ته مان ان کي ماري ان جو کاڌو کائيندو هوس. ائين مان چڱو ٽائيم اتي مطلب ته پئي رهيس. هڪڙي ڀيري هاڻي ڪلهه تائين اسان اها ڳالهه ڪئي سي، ٻڌائي ٿو ته هڪڙي ڀيري وري در جو در کليو ڪوٽ جو، آيا، لاش هجي، پر لاش سان گڏ هڪڙي جوان عورت هجي. معنيٰ سمجهيم ته مڙس مري ويو اٿس، زال کي جيئرو وٺي آيا آهن. ڏاڍي سهڻي هئي سائين. مان ڏٺو مون کي ڏاڍو رحم آيو ته ڪهڙي هنن جي رسم آ. هاڻي هن ويچاريء ڪهڙو ڏوهه ڪيو. هو جو هن کي واڙي هليا ويا. مان هن جي سامهون آيس. مون کي جو هن ڏٺو ته بيهوش ٿي وئي. ته هن کي به تصور اهو هو ته رڳو اتي لاش هوندا. مون جو جيرو ڏٺئي مون کي سمجهئين ڪو جن ڀوت الائي ڇا مطلب بيهوش ٿي وئي. سامت ۾ آئي. پيتي پئي معنيٰ مون کي هاڻي انهي کي مارڻ تي دل نه پئي چئي. انهي مائيء کي مان ڪيئن ماريان. مون کي ڄڻ مائيء تي رحم پيو اچي، نه ته ڪندو ائين هيم، جيڪو آڻيندا ها جيرو ماڻهو، ان کي ماري مان ان جو کاڌو کائيندو هوس. پر هن کي مارڻ تي منهنجي دل نه پئي چئي. مان هن جو کاڌو ته کنيو، پيتي کوليم، کاڌو ته مان هن جو کنيو. پر چوان پيو ته جيڪر هيء به کائي. پر هيء ويچاري ائين مطلب ڄڻ پنهنجي انهن ڳڻتين ۾ موت جو ڀؤ. مان هن ڏي ماني کڻي ويندو هوس، کائيندي ڪانه هئي. پوء زوري ٻه ٽي گرهه هيء کائي، مان جو زور رکانس ته ٻه ٽي گرهه کائي. هاڻي ظاهر آهي رهڻو ته اتي هن کي اتي ئي هو نه. پوء ٻه ٽي گرهه ڄڻ منهنجي زور تي هوء کائيندي. ٻه ٽي ڏينهن ٿيا، اتي ڄڻ هن مائيء به سمجهو ته بڻا هي منهنجو دشمن ناهي، هي منهنجو همدرد آهي، هي به مون وانگر ويچارو معنيٰ هتي اچي ڦاٿو آهي. هاڻي معنيٰ ڄڻ هن جي دل مان ڊپ لهي ويو. هاڻي مون سان ويهندي هئي، ڳالهائيندي هئي، ڪچهري به ڪندي هئي. هاڻي ماني ٻاني به کائي پئي. بس سمجهائين ته هاڻي ٻيو ته ڀڄڻ جي ته واهه آهي ئي ڪانه، جيستائين حياتي آهي ته اتي ئي رهڻو آهي. اڳ ۾ هڪڙو هوندو هوس، هاڻي ٻه ٿي پياسي. هاڻي معنيٰ هن کان به ڊپ لهي. مان هڪڙي ڏينهن هن کان پڇيو ته ٻڌاء ته تون ڪير آن؟ مون کي چيائين ته مان هن ملڪ جي بادشاهه جي ڌيء آهيان. معنيٰ اتان جو قاعدو اهو ئي هو نه، ڀلي بادشاهه هجي ڪير به هجي. مان جيڪو هي ملڪ آهي هن ملڪ جي بادشاهه جي ڌيء آهيان. منهنجي شادي بابي ڪرائي هئي پنهنجي سوٽ سان. منهنجي شادي ڪرائي هئي. پر منهنجي ڪا قسمت شادي واري ڏينهن ئي منهنجي مڙس کي الائي ڇا ٿيو اچي پيٽ ۾ سور پيس. شادي واري ڏينهن ئي شادي ٿي معنيٰ ان ئي ڏينهن تي منهنجي مڙس کي اچي پيٽ ۾ سور پيو. ڏاڍا حڪيم طبيب هيڏانهن هوڏانهن وٺ وٺان پر ڪو ۽ ڦڪي فرق نه ڪيو. نيٺ ڦٿڪي ڦٿڪي منهنجو مڙس ان شادي واري ڏينهن ئي مري ويو. هاڻي جو مري ويو ته هتان جي رسم آ. هتان جي رسم موجب مون کي به گهلي ان جي لاش سان گڏ هتي اچي آڙاهه ۾ اڇلائي اٿن. تون ڀلا ٻڌاء تون ڪير آن؟ مان به هن کي پنهنجو احوال ٻڌايو. پوء چيومانس ته خدا کڻي توکي هن قيد خاني ۾ مون لاء موڪليو آ، نه ته مان به ته اڪيلو هوس. خبر ناهي ته الائي ڪا نڪرڻ جي به راهه نڪرندي، الائي مري ويندس. ڀلا في الحال ته رب جو شڪر آ جو توکي الله سائين مون لاء موڪليو آ. مان جو ائين چيومانس ته هوء کلي. ظاهر آ انسان انسان سان ٺهندو. پوء چيائين اسان جو پاڻ ۾ گڏ رهون پيا اتي ئي لاشن ۾ چوڌاري لاش ظاهر آ بس ته پوء پاڻ ۾ پيا ڳالهائيندا هئاسي هاڻي پاڻ ۾ گهرا ٿي وياسي مان هن کي پنهنجي سائين مذهب جي تعليم ڏني اصل ۾ مان مسلمان آ بس قسمت کڻي مون کي هتي آندو توهان جي ملڪ ۾ ڏس ته ڪهڙي توهان جي ملڪ جي رسم آ ڪيڏو ته ظلم آ مان هن کي پنهنجي مذهب جي تعليم به ڏني. هيء ڄڻ ان تي مطمئن ٿي. سائين پاڻ ۾ جو رهون پيا اسان هن جي راز سان ائين سمجهه ڄڻ اسان پاڻ ۾ شادي به ڪئي سي. ڀلا اڪيلا ڪيئن رهنداسي. پاڻ ۾ شادي به ڪئي سي. ڪجهه وقت کان پوء سائين هن کي حمل به ٿي ويو. هن کي حمل به ٿي ويو، ڏينهن پورا ٿيا، نيٺ هن کي ٻار به ڄائو. معنيٰ ائين سمجهه ته سال پورو وري گذري ويو. اهڙي ريت اسان کي معنيٰ هيء جڏهن آئي ته اسان کي اتي پورا ٽي سال ان مقام ۾ ڪوٽ ۾ اسان کي ٽي سال ٿي ويا. هاڻي چئين ته ڇوڪري کي ٿڃ پيا ڇڏايون. ٻن سالن جو ڇوڪرو ٿيو. ڇوڪري کي ٿڃ پيا ڇڏايون ته مان ان پنهنجي زال کي چيم، مان چيو ته ٻيلي هاڻي هتي ڪيترا ڏينهن پورا پيا هونداسي. هاڻي ته ڏس اڳ ۾ ته ٻه هئاسي، هاڻي ته هي به آيو آ. نڪرڻ جي ته ڪا واهه نظر ئي ڪانه ٿي اچي. هن چيو ته مون کي پاڻ لڳي ٿو ته ڪو الله سائين هتان ڪڍي ڪا راهه ڪري ته واهه باقي مون کي ڪا معنيٰ ڳالهه سمجهه ۾ نٿي اچي متان اسان هتي مري نه وڃون. چيائين هن به جو مون کي معنيٰ ڳالهه اهڙي ڪئي مون کي روئڻ اچي ويو پنهنجي حال تي. مون کي پنهنجي حال تي روئڻ اچي ويو. پويون وقت ياد آيو، هن مهل وارو وقت. ائين روئندي روئندي مون کي ننڊ وٺي وئي. ننڊ جو مون کي وٺي وئي ته مان خواب ۾ ڏٺو ته هڪڙو ماڻهو آ، خواب ۾ پيو ڏسان ته هڪڙي ماڻهو جو مون کي ڪن تي آواز آيو ته جيڪڏهن حوض واري موريء مان نڪري سگهين، چي مان توهان کي ٻڌايو هو ته اهو پاڻيء جي لاء هڪڙو ننڍڙو ڪنڊ ۾ حوض هيو، دلي جي منهن وانگر. ته اهو ماڻهو مون کي خواب ۾ پيو چوي ته جيڪڏهن حوض واري موري مان نڪري سگهين ته نڪري وڃ، ٻي ريت ڪنهن به نموني سان نه نڪري سگهندين. ٻي ڪا به راهه ڪانهي نڪرڻ جي. اتان سوڙ سنگهوڙ مان اٽڪل ڪر، معنيٰ نڪرڻ جي راهه ٿي ته اتان ئي اٿئي. چي مان ائين ڇرڪ ڀري خوشيء مان جاڳي پيس. زال کي چيم ته هاڻي هيئن ڪر، اهي جيڪڏهن پيتيون کڻي آيا آهيون، هر ڪنهن سان ٽي پيتيون هونديون هيون، اس تي ڀڄي به پيون، سالن جون پراڻيون پيتيون به هيون. مان چيو انهن مان ڪليون ڪڍ. زال کي چيم. مان اهي ڪليون ميکون، اهي کڻي ان انهن سان وري مٿان پت اها هيء هيٺ رکي مٿان پٿر جي هٿوڙي ٿئي. پيو مان ان موري کي ٽڪيندو هوس. موري جو منهن ننڍو هيو. مان ان موري کي پيو ان ڪوڪو رکي مٿان پٿر سان پيو ٽڪيندو هوس. هاڻي ڪاٿي ڪوڪو، ڪاٿي پٿر، ڪاٿي هو ته وري وڏو ڪوٽ هو، سڄو پٿر جو ٺهيل هيو، مضبوط. نيٺ سائين اسان کي پورو هڪڙو سال گذري ويو جو اهو ان کي ڪٽيندي ڪٽيندي ته سوراخ وڏو ٿئي. هاڻي ايڏو سوراخ سال کان پوء ٿيو جو ان مان ماڻهو سولائيء سان ٻاهر نڪري سگهي پيو. سال پورو ٽڪيم تڏهن. هاڻي جڏهن ڏٺوسي ته هاڻي اسان نڪري وينداسي. پوء اسان ڇا ڪيو جو اتي جيڪي پيتيون پيون هيون، لاشن سان گڏ جيڪي پيتيون پيون هيون، چي ته الائي ته ڪيتريون پيتيون هيون، انهن مان ڪڍياسي جواهر. جواهر ڪڍياسي، هاڻي جواهر ڪاڏي ڪيئن کڻون؟ پوء چي هنن کي جيڪو ڪفن پيا ڏين، اهي ڪپڙا انهن ۾ ٻڌيونسي ڳنڍيون. اهي هيرا جواهر جيڪي ڳهه ڳٺا هيا، اهي هنن جا ڪپ ڪفن لاهي انهن ۾ ڳنڍيون ٻڌيون سي. پوء چيائين ته انهي ڏرڙ مان، جيڪو ڏرڙ اسان ڪيوسي، اسان انهي ڏرڙ مان آياسي ٻاهر. ٻاهر نڪتاسي ته رب سائين جا شڪرا بجا آنداسي. پٽ کي چاڙهيوسي ڪلهي تي، هلي پياسي پنڌ. مهينو پورو اسان کي پنڌ ڪندي گذريو. پورو مهينو اسان کي سائين پنڌ ڪندي گذريو. ڊپ به ٿئي پيو ته متان ڀڻا هنن کي خبر پئي، متان خبر پئي نه ته ڀڄي ويا. ڇو جو هنن جي رسم هي ڏسين ٿو ته بادشاهه به پنهنجي ڌيء کي ان رسم تي قربان ڪري ڇڏيو ته مان چيو جي خبر پوندن ته پوء ته اسان کي ماري ڇڏيندا. انهيء جي ڪري جيڪو عام رستو هيو، اهو عام رستو به اسان ڪونه وتوسين. ته متان ڪير اسان کي ڏسي، متان ڪير چغلي هڻي. جهنگ ۽ برپٽ، جتي ڪنهن جو اير غير ئي نه ٿئي، اتان ٿاٻا کائيندا، ڪرندا، ڌڪا ٿاٻا کائيندا پئي وياسي. بک پئي لڳي، کنياسي ته پاڻ سان ڳهه ڳٺ، کاڌو ته ڪونه هو. هاڻي اهي زيور ته ڪونه کائينداسي، اهي هيرا جواهر ته ڪونه کائينداسي. پوء مجبور ٿي بک کان جڏهن ساڻا ٿياسي ته جهنگ مان جو هلندا هئاسي ته وڻن جا پن پٽي پئي کائيندا هئاسي. ڪو ڪؤڙو هجي، ڪو چهرو هجي، ڪو مٺو هجي. اهي پن پئي کائيندا هئاسي ته من وڙهي رڳو جان ۾ ساهه پئي. پر انهي جي ڪري اسان جي جسم ۾ به پن جو پيا کائون ته جسم ۾ به طاقت اسان جي ۾ هن مهل ته اها ناهي. ايتري قدر جو اسان تو وٽ پهتاسين ته به اسان ڳالهائي نه پيا سگهون. هاڻي ماني کاڌي اٿم ته توکي اهو پنهنجو مان احوال ڏنو. منهنجي اصل حقيقت اها ٿي جيڪا مان توکي ٻڌائي. هاڻي خواجو ٿو بيان ڪري. هن ٻڌايس. هاڻي خواجو ٿو بيان ڪري ته بادشاهه سلامت مون کي هنن جي حال تي ڏاڍو رحم آيو. ته پڻ اهڙي به دنيا آهي، اهڙا به ماڻهو آهن ۽ سلام آهي هن ماڻهوء جي همٿ کي جو ايڏا ڪشالا ڪٽيا اٿئي. اهڙي شهر ۾ ويو آ، اتان پاڻ بچايو اٿئي، وري وڃي مقام ۾ سالن جا سال اتي لاشن سان گڏ رهيو آ ۽ ڪيڏي همٿ ڪري پنهنجو پاڻ بچايو اٿئي، وري ڪيڏي محنت ڪري اتان نڪتو آ. مان هنن کي نوڪرن کي چيو هنن کي وهنجاري سهنجاري نوان ڪپڙا ڍڪايو. پوء سائين مان انهي همراهه کي پنهنجو نائب مقرر ڪيو. هيڏانهن ماکي جيڪا ملي هئي هيء بادشاهه جي ڌيء جيڪا مان ڀڄائي کڻي آيس بادشاهه واري ڌيء انهيء شهزادي مان مون کي ڪيترائي ٻار پيدا ٿيا. جيڪا منهنجي زال هئي، هاڻي مان اتي شاهه بندر تي رهان پيو، جيڪا مون کي ان پوڙهي ماتا وٺي ڏني هئي بادشاهه کان. سو ان مان مون کي ڪيترائي ٻار ٿيا، پر الله جي قدرت هڪڙو به منهنجو ٻار نه بچيو. ڄمن وري مري وڃن، ننڍي هوندي ئي مري وڃن. هڪڙو منهنجو ٻار سائين پنجن سالن جو ٿيو پوء مري ويو. ڏک ڏاڍو ٿيندو هو. پوء اهو جيڪو نه اسان جو ٻارڙو پنجن سالن جو ٿيو، اهو به جڏهن مري ويو نه، پوء راڻي صفا ڏک ۾ اچي وئي. جيئن ڊپريشن چئجي، مثال پوء انهي ڏک ۾ راڻي به مري وئي. منهنجي گهر واري جيڪا اها به مري وئي. اها مري وئي سي پوء مون کي به اچي ڳڻتيء وتو. هاڻي مون کي راڻي به ڪانه هئي، گهر واري به ڪانه هئي. هاڻي مون کي اهو ملڪ ڄڻ کائڻ پئي آيو. رهيو انهيء جي ڪري پيو هوس. ملڪ ڄڻ هاڻي مون کي ملڪ مزو نه پيو ڏي. مان ڏاڍو اداس ٿي پيس. آخر چيم ته هتان نڪران. پوء وڃي بادشاهه سان مليس. بادشاهه کي ته خبر ئي نه هئي ته مون واري بادشاهه جي ڌيء مون وٽ زال ٿيل هئي. وڃي بادشاهه کي مان عرض ڪيو ته شاهه بندر جو جيڪو تو مون کي عهدو ڏنو آهي، هي جيڪو همراهه آيو هو مقام مان نڪري ان ڪوٽ مان، مان چيومانس انهي جو عهدو مون وارو عهدو جيڪو آهي نه اهو انهي آذربائيجان جي ان سوداگرزادي کي ڏي. مون کي اجازت ڏي، منهنجي جاء تي اهو عهدو انهي کي ڏي. پوء مان انهي نوجوان کي شاهه بندر جو عهدو ڏياريم. انهي وچ ۾ بادشاهه به مري ويو. بادشاهه به مري ويو. هن کي به چيائين ته معنيٰ مان سٺو عهدو ڏيارايو. پوء سائين مان هي وفادار ڪتو پاڻ سان وٺي سڀ مال سامان جيڪو ملڪيت هئي اهو پنهنجو کڻائي خير سان اچي مان پنهنجي وطن نيشاپور ۾ پهتم. پوء ڏٺم ته هن ڀائرن جيڪا مون سان آخر تائين برائي ڪئي آ، آخر تائين جيڪا مون سان برائي ڪئي آ، مان توهان کي ٻڌائي آيس ته ڀائرن مون سان ڪيتري ڪئي ۽ مان ڀائرن سان ڪيئن هليو هوس. پر اهو آ، آهن ته وري به ڀائرن. تنهن جي ڪري بهتر آ ته بنا ڪنهن کي راز جي خبر نه پئي ته هي ڀائر اٿس. پوء سائين ماڻهو مون کان پڇندا به هيا، مان ماڻهن کي ٻڌائيندو به ڪونه هوس. مان اتي اتان جي حڪومت کي به انهي جو ائين سمجهه ٽيڪس ڀري ڏيندو هوس ته مون کان هي ٽيڪس وٺو پر مون کان پڇو نه ته تون اهو ڇو ٿو ڪرين. منهنجا دوست يار جيڪي ايندا ها ڏسندا ها انهن کي نفرت ٿيندي هئي. پوء ايتري قدر سائين ماڻهو مون کي سڏيندا هي خواجه سگ پرست آ ته ڀائي ڪتي جو پوڄاري آ. مان ان بدناميء ۾ ايران جي سرڪار کي ٻيڻو محصول پيو ڀريان. اوچتو سائين هي جيڪو سوداگر زادو هو، جيڪا وزير واري ڌيء، جيڪا سوداگر جي روپ ۾ وئي هئي، ته بادشاهه کي هن وزير چيو هو نه ته سائين تون هڪڙي نيتي ٿو پيو ڪرين، نيشاپور ۾ هڪڙو سوداگر آهي، ان کي جي ڪتي کي 12 پٽا ٻڌ، اهو 12 هيرا آهن، جنهن تي بادشاهه ڏمرجي هن کي ڦاسيء جي سزا پئي ڏني، پر پوء هن کي جيل ۾ وڌائين، پر چيائينس ته سال اندر مون کي اها ڳالهه ثابت ڪري ڏي، نه ته ڦاسي ڏيندوسين. سو سائين پوء مان اتي رهان پيو. پوء اتي هي سوداگر توهان جي شهر جو اچي اتي پهتو. وري پوء انهي جي وسيلي انهي سان به منهنجو قرب ٿي ويو. چيومانس رهه مون وٽ، رهيو ڪونه. پوء مان چيومانس ڀلا جي تون نٿو رهين ته ڀلا ته مان به توسان گڏ ٿو هلان. سو سائين پوء انهي جي وسيلي اچي مان توهان جي هتي ملڪ ۾ پهتو. تنهن تي بادشاهه ٿو چئي ته مان پڇيومانس ته هي تنهنجو پٽ ناهي؟ ڇو جو هن کي اڃا سوداگر وزيرزادي کي مردانه ڪپڙا پاتل ها نه، آيو به هن سان گڏ. چي هي تنهنجو پٽ ناهي؟ چي هن چيو سائين هي منهنجو وارث آ، هي منهنجو وارث آ، پٽ ناهي پر اهو آ ته مان هن کي پنهنجو وارث ڪيو. مان پوء وري هن ڇوڪري کان پڇيو ته ڀا تون ڀلا ڪهڙي سوداگر جو پٽ آن؟ تنهنجا مائٽ ڪاٿي آهن؟ مان جو هن کان پڇيو ته هن تخت منهنجي بادشاهي جيڪو تخت هيو ان جي پائي کي چمي ۽ ٻانهون ٻڌي مون کي چيائين ته سائين مان ٻانهي توهان جي وزير جي مان ڌيء آهيان. مان سوداگر ناهيان، سوداگر زادو ناهيان. مان ڌيء آهيان توهان جي، توهان جو جيڪو وزير آهي، جنهن تي توهان جو ڏمر آهي، مان انهي جي ڌيء. منهنجو پيء سائين توهان جي ڏمر هيٺ اچي هن خواجه جي ڪتي جي لالن جي ڪري قيد ۾ پيو آهي. منهنجي پيء توهان کي چيو هو ته هڪڙي خواجه سوداگر آهي، ان جي ڪتن کي لال پيل آهن، جنهن تي توهان ڏمرجي ۽ منهنجي پيء کي وڌو جيل ۾. سو سائين توهان اهو حڪم ڪيو ته اها ڳالهه جيڪڏهن 12 مهينن ۾ سچي نه نڪتي ته وزير کي ڪنداسين قتل. سائين پوء هاڻي منهنجي پيء کي پٽ جو اولاد ڪونه هو. پوء اها جو مان ڳالهه ٻڌي سائين مان ويس بدلائي وڃي نيٺ پڇائون ڪري ڪري وڃي نيشاپور پهتس. پوء رب جي مهرباني سان خواجو اهو ساڳو ۽ اهو ڪتو، ڪتو به لالن سميت سائين مان اچي توهان جي سامهون ڪيو آ پيش. جنهن جو احوال سڄو توهان کي روبرو هن مالڪ پاڻ ٻڌايو به آ، توهان پاڻ ڏٺو به آ. سائين هاڻي منهنجو عرض آ ته منهنجي پوڙهي پيء کي آزاد ڪر. منهنجي پيء جي ڳالهه سچي هئي، تو پاڻ اکين سان ڏٺو آ، ڪتي کي 12 موتي پاتا پيا آهن. هن به ٻڌايو ٿي ته اهي موتي مان ڪيڏانهن آندا آهن، تو پاڻ اکين سان ڏٺو آ. منهنجي پيء جي ڳالهه سچي آ، هاڻي منهنجي پوڙهي پيء کي آزاد ڪر. چيائين وزيرزادي جو اهو ڳالهايو، مرداڻي ويس ۾ هي پهريون ته سڀ ڪو سمجهي پيو سوداگر آ ۽ انهي جو ڪو پٽ آ. چيائين هن جو ٻڌو ڳالهايو جو ته ٻڌائين ته مان ڌيء آهيان مثال سڄي اها ڳالهه جو ڪيائين ته جيڪي درٻار ۾ هيا سڀ حيران ٿي ويا. خواجو گڏ بيٺو هو ته خواجي سان به هن اها ڳالهه ڪانه ڪئي هئي نه. خواجي کي به ته اهو چيو هئين ته مان سوداگر آهيان نه. جو خواجي چيس ته تون ڀلا منهنجو پٽ ٿي. خواجي جو ڳالهه ٻڌي ته خواجو ٿڌا شوڪارا ڀري ۽ ٿڌو ساهه کڻي ۽ بيهوش ٿي ڪري پيو. خواجي جي به ته قرباني هئي نه، سڄي ملڪيت پيو ڏيس، چيس پيو اتي ٿي وارث ٿو ڪئين، جڏهن نه ڪئين ته چئين چڱو ڀلا هاڻي جڏي تون تڏي مان. ته انهي جي اڳيان جيڏي مهل اهو راز آئوٽ ٿيو ته اڙي هي ته ڇوڪرو ناهي، هي ته ڀڻا ڇوڪري آ. هي آئي مون ڏي مثال هن حساب سان ئي. چئين ته خواجو جيڪو آ سو خواجو بيهوش ٿي ويو. گلاب جو پاڻي اچي ويو، خواجي جي مٿان پاڻي هارين، خواجو هوش ۾ آيو. خواجو هوش ۾ اچي خواجي چيو ته افسوس منهنجا پنڌ ۽ ڪشالا جايا ويا. ڪيڏو پنڌ ڪيم، پنهنجو ملڪ ڇڏيم، هن جي ڪري ملڪ ڇڏيم، ڪيڏيون تڪليفون ڪيم، اڄ ڏينهن تائين مان ڪنهن کي اهو راز نه ڏسيو هو، هن جي ڪري ڦاٿم نه، مان ڪنهن کي اڄ ڏينهن تائين اهو راز نه ڏسيو هو، هيڏيون تڪليفون ڪيم، هيڏا ڪشالا ڪيم، پر افسوس آ ته منهنجا اهي سڀ اجايا ويا. مان ته هي پنڌ انهي ڪري ڪيو هو، مان اتي به چيومانس ته منهنجو پٽ ٿي، منهنجو وارث ٿي. هي نه مڙيو، چيائين ته مان وڃان ٿو. مان چيومانس ڀلا جيڏي تون تيڏي مان. مان هن جي پويان اها تڪليف ڪري به اهو ڪري آيو هوس ته مان هن کي پنهنجي گود جو پٽ ڪندس. منهنجي موئي کان پوء منهنجو هي ئي وارث ٿيندو. ڀلا من ائين هونء جو پٽ ناهي، من ائين منهنجو نالو دنيا ۾ هلي. دنيا ۾ پيو هلندو تباهه. ۽ هن کي هر ڪو پوء سڏيندو ته ڀائي خواجي جو پٽ آ، منهنجو نالو پيو هلندو، پر منهنجي قسمت ڪا بري جو جيڪو سوچيم اهو سڀ غلط نڪتو. مون کي ڏک اهو آ ته هن وزيرزادي مون پوڙهي کي مڪر ڪري رولي وڌو آ. مان ڪيڏو هن تي آر هيو منهنجو، پر هن مون سان پنهنجو راز آئوٽ نه ڪيو. مان ڪيڏو هن تي پنهنجي سڄي ملڪيت پئي ڏنيمانس، ڪيڏو منهنجو راز هو، مان وارث پئي ڪيومانس، پر مون کي ڏک اهو آهي ته هن مون پوڙهي سان اولاد جو سڪايل هيس، تڏهن پيو چوانس، مون سان مڪر ڪري، مڪر ڪري مون کي هن رولي وڌو، پنهنجو ملڪ به مون کان ڇڏيائين. هاڻي ته ماڻهو ائين چوندا نه ته ادا خواجو هڪڙي مائيء جي پويان عورت جي پٺيان پيو. عورت جي پٺيان اوڏانهن وارا ماڻهو به ٻڌندا، هاڻي جو ڳالهه ظاهر ٿي. ادا هيڏو هي خواجو پاڻ کي الائي ڇا سمجهندو هو، هڪڙي عورت جي ڪري سڄا پنهنجا واپار وڙا پنهنجا ملڪ ڇڏي ڏاڍو بڇڙو ٿي وڃي خوار ٿيو آ. سو منهنجي خواري به ٿي، گهر تڙ کان به وس، منهنجي من جي مراد به حاصل نه ٿي. بادشاهه چيو، مان جو خواجي جون دانهون درد جون ٻڌيون، هتي خواجي تي به مون کي ڏک پيو ٿئي. ته ڪيڏي هن ڀلا هن جي به ته سچائي هئي نه خواجي جي به ته سچائي هئي نه بدنيتي يا ڪا ڪير ٿو اڄوڪي دور ۾ ڪري. مان چيومانس خواجا تون دلجاء ڪر ڳڻتي نه ڪر خواجا. هاڻي هيئن ٿا ڪيون تو برابر هن جي ڪري ڪيو تو هن جي ڪري ڪيو سو مان تنهنجي محنت اها نه وڃائيندس. تو هن کي سمجهو پٽ، پٽ سمجهي ۽ تون سڄو هن لاء ڪيو پئي. هاڻي نڪري پئي آهي هيء عورت، پر ڪرين ته هن لاء پيو نه. هاڻي هيئن ٿو ڪيان، مان ڪوشش ڪري انهي سان تنهنجي شادي ٿو ڪرايان. تون جو نه اولاد جو سڪايل آن. رب وڏو رحمان رحيم آ، ٿي سگهي ٿو تنهنجي اڳ ئي هن سان محبت آ. ٿي سگهي ٿو رب توکي انهي مان اولاد ڏي ۽ اهو هلي تنهنجو پنهنجو حقي وارث به ٿئي. مان جو خواجي کي اهو چيو، خواجو سامت ۾ آيو، ڄڻ معنيٰ خواجي کي آٿت ملي، خوش ٿيو. مان حڪم ڪيو ته وزيرزاديء کي پنهنجي محلات ۾ وٺي هليو ۽ وزير کي ڪڍو، قيد مان ڪڍو وزير کي. وزير کي قيد مان ڪڍي وهنجاري شاهي پوشاڪ ڍڪائي وزير کي مون وٽ وٺي اچو. وزيرزادي کي گهر موڪليو ۽ وزير کي قيد مان ڪڍي وهنجاري سهنجاري شاهي پوشاڪ پارائي مون وٽ وٺي اچو. چيائين گهڙي ڪانه گذري، وزير تيار ٿي مون وٽ آيو. چيائين وزير جيئن آيو، منهنجو سچو وزير هيو، مان به ائين ڪاوڙ ۾ مون کان به اهو ٿي ويو هو ڪم، سو مان جو هن کي ڏٺو، مان تخت تان لهي اڳتي وڌي مان وزير جو استقبال ڪيو. پنهنجو بزرگ سمجهي، بزرگ ته هيو، بابي کان وٺي هيو، سو مان هن کي ڀاڪر به پاتو. نئين سر مان وري هن کي پنهنجي وزارت جو قلمدان به ڏنو. اتي ئي مان خواجي کي به جاگير ڏني. وڏي هڪڙي جاگير ڏني مان سبب هاڻي اها توکي. پوء مان وزير سان ڳالهه ڪئي، خواجي واري ۽ سندس ڌيء واري. ته مان توکي ڇڏايو پنهنجي ڌيء آ پر تنهنجي ڌيء به معنيٰ ايڏا ڪشالا ڪيا ٿي. وري اتي خواجي واري قربانيون ٻڌايونمانس، وري ٻڌايومانس ته خواجو پاڻ هتي آيو آ مثال. هاڻي خواجي کي ڏاڍو ڏک آ. هاڻي مان اهو سوچيو آ ته هنن جي شادي ڪرايون. خواجو اولاد جو سڪايل آ. پوء چيائين وزير به راضي ٿيو. نيڪ سائت ڏسي وزيرزاديء سان مان خواجي جو نڪاح ڪرايو. مان خواجي جو نڪاح ڪرايو. ڪي ڪيترن سالن کان پوء خواجي کي ان وزيرزاديء مان ٻه پٽ ٿيا ۽ هڪ ڌيء. ٻه پٽ هڪ ڌيء ڄاوا. انهي مان جيڪو وڏو پٽ ٿس اهو ملڪ التجار آ، ننڍو پٽ اسان جي بادشاهيء ۾ سرڪاري عهديدار آ. بادشاهه اها ڳالهه پوري ڪري درويشن کي چيو ته درويش مان هي حقيقت توهان جي سامهون انهي جي ڪري بيان ڪئي آ جو ڪلهه رات مان توهان ٻن فقيرن جي ڪهاڻي ٻڌي، توهان جو مان زندگيء جو احوال ٻڌو. هڪڙي پنهنجو احوال ٻڌايو، ٻئي به پنهنجو احوال ٻڌايو. سو مان جو توهان جي ٻڌي، تڏهن توهان کي مان هتي گهرائي. منهنجي زندگيء ۾ به هي واقعو ٿي گذريو هو، تنهن جي ڪري مان توهان سان اهو بيان ڪيو. هاڻي توهان ۾ باقي بچا آهن ٻه. توهان ۾ باقي بچا آهن ٻه. هاڻي بغير ڪنهن کٽڪي جي، هاڻي ائين سمجهو ته توهان جو به ڀؤ ختم ٿي ويو. مان به توهان سان پنهنجي دل جي ڳالهه ڪئي. هاڻي ائين سمجهو ته هن جاء کي توهان پنهنجو گهر سمجهو، منهنجي محل کي. بنا ڪنهن خوف جي پنهنجي حقيقت مون کي ٻڌايو. ۽ ڪجهه وقت توهان فقير ڀلي مون وٽ رهو. فقيرن کي جو بادشاهه اهڙي خاطرداري ڏني. فقيرن چيو ته سائين الله توهان کي خوش ڪري، توهان جي ڪري اسان تي ايڏو راز ٿا ڪيو، توهان اسان فقيرن سان محبت ٿا ڪيو. هاڻي ٻن جو ته توهان اسان جو فقيرن جو ٻڌو آ، ٻن جو ٻڌو آ، باقي اسان جا ٻه دوست رهيل آهن. سو ڀلا هاڻي انهن جو به توهان بيان ٻڌو. چئو ته اسان کي اهي به توهان جي اڳيان پنهنجو بيان پيش ڪن. بادشاهه چيو ته ها بابا ٻڌايو. مان ان لاء ته توهان کي گهرايو آهي ۽ پنهنجي ڳالهه تڏهن توهان کي ٻڌايم ته توهان جو ڊپ لهي. هاڻي سائين ٻن ٻڌائي، هاڻي ٽيون فقير پنهنجو قصو بيان ڪرڻ لڳو. ٽئين فقير چيو ته سائين هي غلام تابعدار توهان جو عجم جو شهزادو آهي. منهنجي پيء کي مون کان سواء ٻيو ڪو اولاد نه هو. اڪيلو پٽ هيومانس. جڏهن جوان ٿيس، پوء هڪ جيڏا منهنجا جيڪي دوست هيا، انهن سان مان پاڻ وندرائڻ جي لاء شطرنج راند کيڏندو هوم. شطرنج راند کيڏندو هوم ۽ بابي جو جو دادلو هوس ته ڀلا گهوڙا انهن تي سوار ٿي مان گهمندو هوم. انهن تي سوار ٿي گهمان، شوق شڪار ڪيان، معنيٰ ڪا دنيا جو فڪر ئي نه. سائين هڪڙي ڏينهن مان پنهنجي گهوڙن کي سنجائي، تيار ڪرائي، دوست جيڪي منهنجا هوندا ها، مان انهن دوستن کي وٺي هڪڙي ميدان جي طرف نڪتس. وڃون پيا، شڪار به ڪندا پيا وڃون، باز پيا اچن، سرخاب پيا اچن، تتر پيا اچن. شڪار ڪندا ڪندا پري نڪري وياسين. چڱو پري آياسين ته هڪڙو عجيب هڪڙو مون کي ٽڪرو نظر آيو. زمين جو ٽڪرو نظر آيو. سائين جيڏي به نظر پيو ڪيان ته ڪوهن تائين رڳو ساوڪ ۽ گل. ڪوهن تائين رڳو ساوڪ ۽ گل. ڄڻ ڪو بستر جو ٽڪرو هجي. سائين هي نظارو ڏسي گهوڙن جون واڳون ڪيون سي ڍريون. بابا گهوڙن کي بيهاريو. هاڻي وک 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 سير ڪندا ٿي وياسي. اوچتو ان ميدان ۾ ڏسان ته هڪڙو ڪارو هرڻ ڪارو هرڻ هجي. ان تي ريشمي جهل پيل هئي هرڻ تي. ڳچيء ۾ زريء سان ڀريل هيس پٽو، زريء جو پٽو هجيس. ان تي وري سونا گنگهرو، سونا گنگهرو اهي جڙيل ها. ڏاڍي آرام سان، سڪون سان، بنا خوف جي، جتي نه ماڻهو نه پکي پر هڻي، اتي پئي گهميو ۽ چريو. معنيٰ ڪو خوف خطرو ڪونه هجيس، سڪون سان، پر اهو هرڻ ڏٺم ته اهو چريو پئي. اسان جو گهوڙن تي هئاسي، هلون ته آهستي پيا، پر گهوڙن جي سنبن جو جو آواز ان جي ڪن تي پيو ته ڪنڌ مٿي کئين ۽ هوريان هوريان هلڻ لڳو. مان جو ڏٺو ان هرڻ کي، مون کي دل ۾ هڪڙو عجيب شوق پيدا ٿيو. مان پنهنجي دوستن کي چيو ته يار توهان هتي ترسو، مان هن کي جيئرو پڪڙيندس. هي مارڻ وارو هرڻ ناهي، شڪار وارو هرڻ ناهي، هي بڻا ڌائڻ جهڙو آهي، مان هن کي جيئرو پڪڙيندس. خبردار متان توهان قدم اڳتي کنيو ته هن کي ڪو ڇرڪ اچي، منهنجي پويان به نه اچجو. اتي چئين گهوڙن جا جو اسان جن جا سنبا جو ٿيا، گهوڙن جا سنبا ٿيا ته چئين هو هلڻ لڳو. چئين مان گهوڙي کي ڇڪيو، گهوڙي کي ڇڪيم هرڻ ڊڪيو. چئين منهنجو گهوڙو هجي سو پکيء کان تيز، ڪيترائي دفعا تکو ڊوڙي مان ان سان هرڻ جا شڪار ڪيا، هرڻ تيز ڊڪندو آهي. مان هن جي پويان کڻي گهوڙي کي ڊوڙايو، هن به ٽپا ڏيڻ شروع ڪيا، تيز ٿي ويو. ڏٺئين جو ته پويان ٿو اچي ته هو به تيز ٿي ويو. منهنجو گهوڙو به سائين هوا سان پيو ڳالهيون ڪري، پر سائين هرڻ جي مٽيء کي به پهچي نه سگهيو، هرڻ ايڏو تيز هجي. گهوڙي کي مان ايڏو ڊڪايو جو منهنجو گهوڙو پگهر ۾ صفا شل ٿي ويو. مون کي به اڃ لڳي، منهنجي به زبان وڃي تاروء سان لڳي، سڪي وئي زبان، تاروء سان لڳي منهنجي زبان. آخر منهنجو ڪو وس نه هليو، اتي شام ٿيڻ لڳي. مون کي ته ڪا خبر ئي نه پئي پئي، هرڻ ڀلائي ڪاڏي ويو هليو. مون کي ته خبر به نه پئي پئي ته ڪٿان نڪتو هوس، ڪٿي پهتو هوس. ائين اوچتو ڏسان وري مون کي هرڻ ڏسڻ ۾ آيو. هاڻي مان سوچيو ته ان کي جيئرو ڪونه پڪڙي سگهندم. ايڏو بنا مون کي ڊڪايو آهي انهي هرڻ. مان ڇا ڪيو جو تير ڪڍي ڪمان کي ڇڪي ڌڻي کي سنڀالي چتايو هيومانس، وڃي سڌو هرڻ کي ٽنگ ۾ لڳو. هرڻ کي ٽنگ ۾ لڳو پر هرڻ ڪريو ڪونه، هرڻ منڊڪائيندو منڊڪائيندو وري به اڳتي هلندو ويو. مان پويان گهوڙي تي، مون کان اڳتي هيو، مان پري کان تير هنيومانس، هو منڊڪائيندو منڊڪائيندو وڃي هڪڙي جبل جي پاڙ ۾ پهتو هرڻ. اتي ويجهو جو مان ٿيومانس، مان گهوڙي تان لٿس، مان آهستي پنڌ گهوڙي کي واڳ کان وٺي هن جي پويان پيو اچان. تان جو هو ڏونگر کان هيٺ لٿو، مان به جبل تان هيٺ لهندو چڙهندو پئي ويس. ايتري ۾ پري کان مان کي ڏسڻ ۾ آيو هڪڙو قبو، مان کي هڪڙو قبو ڏسڻ ۾ آيو. جڏهن ويجهو آيس، ان قبي جي ويجهو آيس، ڏسان ته اتي هڪڙو باغ آ ۽ وڏو پاڻيء جو حوض آ. اتي هرڻ منهنجي نظرن کان غائب ٿي ويو. مان آيس پئي هرڻ جا پير کڻي، پر اتي پهتس هرڻ منهنجي نظرن کان غائب ٿي ويو. مان سڄو ڏينهن هليو هوس، مان به ڏاڍو ٿڪل هوس. پاڻي جو ڏٺم، مان وري اتي ويهي رهيس. ويهي مان پاڻيء سان هٿ منهن ڌوئڻ لڳس. هٿ منهن جو اڃا ڌوئان ته ايتري ۾ اهو جيڪو قبو هيو، ان قبي مان مون کي روئڻ جو آواز ٻڌڻ ۾ آيو. قبي مان روئڻ جو آواز پئي آيو ۽ پاراتا جيئن ڏبا آهن ڪنهن کي نه، ائين پاراتن جو آواز پئي آيو. ڪن آيم ته ڪٿان آواز ٿو اچي؟ قبي مان. ڇا ٿا چون؟ پاراتن جو جو مان ڏٺو، ائين ڪنايم جو ٿورو ويجهو ٿيس ته آواز آيو ته ٻچڙا جنهن توکي تير هنيو آ نه، تنهن جي جگر ۾ شل منهنجي دانهن جا تير لڳندا. جنهن توکي تير هنيو آ ته ان جي جگر ۾ شل دانهن منهنجي دانهن جا تير لڳندا. الله ڪندو جواني نه ماڻيندو. خدا ڪندو جو مون وانگر پيو ڏک ڏسندو. جيئن مون کي ڏک ڏنو اٿئي نه، الله ڪندو ائين پيو ڏک ڏسندو. مان جو ٻڌو ڇرڪي ويس، اڙي هي ته مون کي پيو ٿو پٽ پاراتا ڏي، تير ته برابر هرڻ کي مان هنيو، هرڻ ئي هتان گم ٿيو آ. هي ڪير آ؟ اهو هرڻ ڇا هيو؟ هي ماڻهوء جو آواز پيو ٿو اچي. مان اٿي هليس هوڏانهن. ٿورو اڳتي وڃان ڏسان ته هڪڙو پير مرد هجي، اڇي ڏاڙهي هجيس. پورا پنا ڪپڙا پاتل هجنس. هڪڙي گاديء تي چڙهيو ويٺو آهي. هرڻ ان جي اڳيان ليٽيو پيو آهي. جنهن هرڻ کي مان تير هنيو هو، اهو هرڻ ان جي اڳيان ليٽيو پيو آهي. مان جو ويجهو آيومانس ڏٺم ته هو جيڪو پير مرد هيو، پٽي پاراتا به ڏئي پيو، روئي به پيو ۽ هرڻ جي ٽنگ مان هو تير ڪڍي پيو، جيڪو مان هن کي تير هنيو هو. پاراتا به ڏئي پيو ته الله ڪندو جنهن هنيو آهي، اهي پاراتا به ڏئي پيو ۽ هن جي هرڻ مان جي ٽنگ مان تير پيو ڪڍي پيو. مان وڃي هن کي سلام ڪيو. بزرگ هيو، مان نوڙي هن کي سلام ڪيو. سمجهي ويس ته اهو ئي هرڻ آهي جنهن کي مان تير هنيو هو ۽ هي پٽي به مون کي ئي ٿو پيو. پر هاڻي مون کي ڪهڙي خبر، مان ته عام هرڻ سمجهندو هو. هي ته بڻا بزرگ آ، هي ته ڪو چڪر ئي ڪو ٻيو آ. هيڏا پاراتو پيو ٿو ڏي، ڊڄ جو مون کي ٿيو، سو مان هٿ ٻڌي هن کي چيو ته سائين! مان ڄاڻي واڻي اها خطا نه ڪئي آ. مان ڄاڻي واڻي اها خطا نه ڪئي آ. مان ته هڪڙو عام شڪاري هرڻ سمجهو، مون کي اها خبر نه هئي. مان ته جيئن جهنگلي هرڻ ٿيندا آهن، مان ائين ئي سمجهو. خدا کي مڃ، مون کي معاف ڪر. مون کان برابر غلطي ٿي وئي آهي، پر مان ڄاڻي واڻي نه ڪيو آهي. مان جيئن جهنگ ۾ شڪار ڪبو آهي، مان ته ائين شڪار سمجهي هن کي هنيو آهي. رب کي مڃ، مون کي معاف ڪر. مون کي چيائين ته تو هن بي زبان گگدام حيوان کي ڏک ڏنو آهي، پر جيڪڏهن توکان غلطي ٿي وئي آهي نه ته خدا توکي معاف ڪندو. جيڪڏهن چئين ٿو مان ڄاڻي واڻي نه ڪيو آهي، غلطي ٿي آ ته خدا توکي معاف ڪندو. معنيٰ ڏمر لٿو، ڪاوڙ لٿي. مان جو ڏٺو هاڻي هن جي ڪاوڙ گهٽي آ، مان وڃي هن جي ڀرسان ويٺس. مان ڀرسان ويٺس، هي جو هرڻ مان جي ٽنگ مان تير پيو ڪڍي، هن کان نه پيو نڪري. مان هرڻ جي ڄنگهه مان تير ڪڍيو. پوء اتي ئي ڦٽ تي ڪپڙي جي مان ان سان پٽي ڪئي مانس. پير مرد اٿيو سو هن جي هرڻ جو تير جو پيو ڪڍي ته هٿ هڻا رت هڻا هس اٿي وڃي پهريون هٿ ڌوتائين. پوء اندر ويو جيڪو ان وٽ کاڌو پيتو ڪو ان مهل هيو اهو آڻي ۽ مون کي کائڻ لاء ڏنو. منهنجي اچي اڳيان رکيائين. مان به سڄي ڏينهن جو هيس، بک اڃ لڳي هئي، سو جيڪو آيو بسم الله ڪري مان کائي پي ڍؤ ڪيو. هاڻي اها ته مون کي خبر نه پئي پئي ته مان پهتو ڪٿي آهيان. سڄو ڏينهن هليو هوس، اها ته خبر نه پئي پئي ته پهتو ڪٿي آهيان. هاڻي جو ڏٺم ته فقير جو به ناراضپو ويو آهي ختم ٿي، ڀلا رات به ٿي پئي ٿي ٿئي، سو اتي ڏٺم هڪڙي کٽ پئي هئي، مان ان تي ليٽي پيس. مان کٽ تي ليٽي پيس، ٿڪل به هيس، مان کٽ تي ليٽي پيس. ليٽيس مون کي ننڊ اچي وئي، پر اڃا ننڊ ۾ ئي هجان ڪجهه گهڙي گذري ته مان کي سمجهه ۾ ننڊ ۾ ئي سمجهان پيو ته مون کي ڪٿان روئڻ جو آواز ٿو اچي. وري به ڄڻ ڪير پار پيو ٿو ڪڍي. ننڊ ۾ مان ٻڌان پيو. روئڻ جو جو آواز ٻڌم ۽ پارن جو، اک کلي وئي. اک کلي هيڏي هوڏي جو ڏسان، ناهي اهو پير مرد ناهي هرڻ. پير مرد به ڪونهي، اهو بزرگ، هرڻ به ڪونهي. مان آهيان سو اڪيلو اتي کٽ تي ستو پيو آهيان. سڄي جاء خالي. اڙي پوء روئڻ جو آواز ڇا جو پئي آيو؟ اٿيس، هنن کي جو ڏٺم ته اهي جو ڪونهن. مان چيو ڀلا ڏسان ته اهي ڪاڏي ويا ۽ روئڻ جو آواز ڇا جو؟ اٿي چئني پاسي ڳولا ڪرڻ لڳس. آخر هڪڙي پاسي منهنجي نظر پئي، هڪڙو در ڏٺم. ان در تي جيئن پردو ڏبو آهي ائين ڇپري پيل هئي. ڇپري پيل هئي. ڇپري مٿي ڪري در کي جو کولي ڏسان ته هڪڙو تخت وڇايو پيو آهي. تخت هڪڙو وڇايو پيو آهي. ان تخت تي هڪڙو نوجوان نينگر 13 14 سال عمر هجيس. پر سهڻو جو هجي پريء کان صورت ۾ ۽ شڪل ۾ وڌيڪ. وار وڏا چوٽيون ٿيل وارن جون. منهن تي مرڪيس. ڀلا هڪڙا ائين سمجهو بادشاهي وڳا پوشاڪ پاتل هجيس. ڏاڍي ناز سان اها ويٺي آ. اها نينگري، نينگري. اها ڏاڍي ناز سان انهي تخت تي ويٺي آ ۽ پئي ٿي نهاري. اڃا جو ڏسان ته معنيٰ اها اها پري جيڪا 13 14 سالن جي عمر جي هجي، پريء وانگر سهڻي، سيبتي، باقاعدي انهي تخت تي ويٺي آ. پر اڃا جو ڏسان ته اهو جيڪو پير مرد هيو، پير مرد هن جي پيرن تي مٿو رکيون زارو زار پيو ٿو پير مرد هو روئي. هرڻ وارو پير مرد، جنهن پٽون پاراتا پئي مون کي ڏنا، جنهن وٽ مان رات رهيس. وري جو اٿان ڏسان ته ناهي هرڻ، ناهي هو پاڻ. ته ڏسان ته هي اهو ساڳو پير مرد هن جي پيرن تي مٿو رکيون زارو زار پيو ٿو روئي. مان پريء کي جو ڏٺو، پري اهڙي ته سهڻي هئي، پري اهڙي ته سهڻي هئي، معنيٰ پريء جهڙي صورت هيس، هئي ته ماڻهو. اصل وات گودو منهنجو ٿي ويو، مان بي سرتو ٿي ڪري پيس. مان به ڪري پيس. هن پير مرد مان جو ڪريس دهڪو جو ٿيو ته پير مرد مون کي بيهوش ڏسي ان جي پيرن مان اٿيو، هڪدم گلاب ڇٽڪاري مون کي هوش ۾ آندي. هوش ۾ آيس، مان هاڻي هن کي سلام ڪيو. سلام ڪيومانس پر نه هن هٿ کنيو نه چپ چوري. ڀلا هڪڙو هٿ سان اشاري سان سلام جو جواب ڏبو آ يا وات سان ڏبو آ، نه هٿ کنئي نه چپ چوري. مان چيومانس ته سلام جو جواب نه ڏيڻ ڪهڙي به مذهب ۾ روا ته ناهي. هر مذهب ۾ سلام هوندو آ. هر مذهب وارن جو پنهنجو پنهنجو سلام هوندو آ، سلام جو جواب ڏبو آ. هاڻي ان خدا جو نالو اٿئي جنهن توکي پيدا ڪيو آ. ڪجهه ته ڳالهاء، زبان کول. مان کي به قسمت هتي وٺي آئي آ، قسمت سانگي اچي هتي نڪتو آهيان. ائين سمجهه مسافر آهيان، مهمان آهيان تنهنجو. مهمان جي خدمت ڪرڻ ته فرض آ. مان ڪيتريون منٿون ڪيون پر نه. صفا ماٺ، نه هٿ جو اشارو، نه چپ چورڻ. بت وانگر ويٺي هجي. ورندي جو مون کي نه پئي ڏي. مان اڳتي وڌي، هو جو نه هن جي پيرن ۾ ڪريو پيو هو. مان هن جي پيرن کي هٿ لاتو. پير کي جو هٿ لاتم ته مون کي پير سخت لڳو. سخت هڪڙو ماڻهوء جو پير سخت ٿيندو آهي نه، اهو سخت نه، جيئن ڪنهن مٽي پٿر هجي اهڙو. مان سمجهيو ته هيء پٿر مان ٺهيل آهي، هڪ بت آهي. يا وري پنڊ پاڻ ٿي وئي آهي. ڪنهن جادوء سان ڪنهن ٻئي حساب سان مطلب هن کي پنڊ پاڻ ڪئي اٿن. مان هن پير مرد کي چيو ته سائين مان تنهنجي هرڻ جي ٽنگ ڪئي ڌڪي پر تو جيڪو نه مون کي پٽون پاراتا پئي ڏنا انهي تنهنجي زبان جي نيزي منهنجي اندر کي وڌو آهي چيري. بس مان سمجهان ٿو تنهنجي مون کي بددعا لڳي وئي. پر مون کي هاڻي خدا کي وڃ مون کي ٻڌاء ته هي طلسم ڪيئن ٺهيو آهي؟ ڇا جو هي طلسم؟ هي ڇا آهي؟ تون هي وسندي ڇڏي ڇو اچي هتي رڻ ۾ رليو آهين؟ اهو هرڻ ڇا هو؟ جهنگ ۾ گهمندو پيو وتي، وري هرڻ جي تون ڪرين پيو، وري ستو هان ته رات جو ڏسان ٿو تهان آيو ئي ڪونه، وري ڳولا ڪئي هيم ته آيو هان هتي ته ڏسان ٿو ته تون هن جي پيرن ۾ پيو ٿو روئين. ڳالهايان ٿو هن سان ته ڳالهائي ڪانه ٿي. هاڻي جو هٿ لائي ڏٺو اٿم ته لڳي ٿي ته سڄي پٿر جي آ. چڪر، چڪر ڇا آهي؟ هي ڇا آهي طلسم؟ مون کي خدا کي مڃ، مون کي ٻڌاء. مون کي ٻڌاء. مان جڏهن هن کي گهڻيون منٿون ڪيون ته هن مون کي چيو ته تون ان ڳالهه تان لهي وڃ. ان ڳالهه تان لهي وڃ. مان چوين ٿو ته ان ڳالهه تان لهي وڃ. ان راز، اهو راز تون مون کان نه پڇ. توکي به برباد ۽ هلاڪ ٿيڻ جو شوق آ ڇا؟ جيئن مان برباد ٿيو آهيان، جهنگ اچي جهنگ وسايو اٿم. ڇڏ بابا، ضد نه ڪر. ناحق پنهنجو گهر ٻار، دولت ۽ دنيا کان وڇڙي ويندين. نه پڇ مون کان. مان جهليائين ٿو مون کان نه پڇ. مان ته پنهنجو گهر گهاٽ هر شيء ڇڏي اچي هتي پهتو آهيان. تنهن جي ڪري توکي به جهليائين ٿو ته مون کان پڇ نه. پڇندين نقصان کائيندين. گهر ٻار، دولت هر شيء ويندئي. ڏاڍو بڇڙو ٿيندين. مان هن کي چيو ته تون منهنجي ڳڻتي نه ڪر، منهنجي ڳڻتي نه ڪر، منهنجو ڏک تون نه ڪر، منهنجو ڏک نه ڪر، مون کي تون ٻڌاء ته هي ڇا آهي، هي طلسم ڪهڙو آهي، مون کي ٻڌاء. چي مان جڏهن هن کي گهڻو تنگ ڪيو، مون کي چيائين هاڻي تون نٿو مڙين، پر مان وري به جهليائين ٿو ته مون کان نه پڇ. پر هاڻي جي تون نٿو مڙين ته ڀلا اچ. چيائين ويٺو ائين منهنجي سامهون ٿي، هن جي اکين ۾ ڳوڙها ڀرجي آيا. اکين ۾ ڳوڙها ڀرجي آيس، چيائين هاڻي تون مڙين ڪونه ٿو، ڀلا اچي تون منهنجو قصو ٻڌ. پاڻ هن قصو ڪهڙو بيان ڪيس، اهو وري سڀاڻي پڙهنداسين.